حب ءَ پیش آیوکیں ٹریفک ویل ءَ خان رحیم نامی 44 سالیں مردم بیران بیتگ، لاش حب سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءِ نیمگ ءَ چہ ویل ءِ پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ الیکشن ٹریبیونل این اے 251 ءَ منتخب بیوکیں رکن مولانا سمیع الدین ءِ نوٹیفکیشن دارگ بیتگ۔ ٹریبیونل ءَ الیکشن کمیشن ءَ کڈنی داتگ کہ حلقہ ءِ 22 پولنگ اسٹیشنز ءَ دوبر گچین کاری کنائینگ بہ بیت۔ ڈپٹی کمشنر ءِ کارگس ءُ ایدگہ جاہاں بلدیاتی گچین کاریانی واستہ امیدوارانی نام گپتی کاگدانی اسکروٹنی برجاہ ایں۔ مروچی اسکروٹنی ءِ گڈی روچے۔ صوبائی الیکشن کمشنر ءِ ردا 3121 امیدواراں نام گپتی جم داتگ۔ کراچی ءِ دمگ کورنگی گلزار کالونی ءَ تیرگواری ویل ءَ 40 سالی نیاز احمد بیران۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردم وت جرم ءَ ہوار بوتگ، آئی ءِ ہلاپ سئے مقدمہ ہم درج اَنت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ نزیک سیکیورٹی فورسز ءَ گوں تیرگواری نیام ءَ سئے ناشرکار ٹپی بوتگ۔ ہالانی ردا سلاہ بندیں مردماں ڈیرہ مراد جمالی ءِ نزیک بے نظیر بھٹو میڈیکل کالج ءِ زیر تعمیر کیمپس سرا ارش کتگ۔ ہال رسگ ءَ گوں پولیس ءُ سیکیورٹی فورسز سر بیتگ اَنت۔ کلات ءِ دمگ منگوچر بدرنگ ءَ دو مردمانی لاش دست کپتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ڈسٹرکٹ ہسپتال کلات ءَ سر کتگ۔ ہسپتال بنشون ءِ ردا دوئیں مردم لٹ ءُ کٹ کنگ ءُ تیر جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، پاکستان ءِ دیمروی گوں بلوچستان ءَ بندوک ایں۔ بلوچستان ءِ مستریں طاقت آئی ءِ گواجن اَنت۔ بلوچستان ءِ بے ایمنی ءِ مستریں سبب ہمیش ایں کہ سرکار ءَ بلوچستان ءِ دیمروی منصوبہانی بندات کتگ۔ دژمن قوت خیبر پختونخوا بلوچستان ءِ وسیلہ ءَ مئے سرا ارش کنگ ءَ اَنت۔ یونیورسٹی آف ناروال ءَ بلوچ نودربراں گوں تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ، ناشرکارانی چم بلوچستان ءِ گواجنانی سرا سک اَنت۔ حب ءِ دمگ جام کالونی ءَ تیرگواری ءُ تشدد ءَ چہ زالبول ءَ ہوار دو مردم بیران، یک ورنائے ٹپی ہم بیتگ۔ لاش ءُ ٹپی جام غلام قادر ءَ ءُ دومی ویل عدالت روڈ ءَ پیش اتکگ۔ لوگ واجہ ءَ تیرگواری کنان ءَ وتی لوگی کشتگ ءُ تتکگ۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ ءِ نزیک جمالی گوٹھ ءَ پولیس ءِ سرا شرپسند عناصراں ارش کتگ۔ پولیس ءِ ردا ملزماں پولیس کارندہانی سرا لٹاں گوں ارش کتگ۔ پولیس ءِ ردا سہراب گوٹھ پولیس ءَ افغان پناہ گیرانی ہلاپ آپریشن کتگ۔ افغانیاں پولیس کارندہانی سرا ارش کتگ۔ پولیس ءَ بازینے دزگیر ہم کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ضمنی گچین کاری ءِ شاندار سوبمندی ءِ سرا نون لیگ ءِ امیدواراں مراد بات پیش کتگ۔ آئی ءَ گوشتگ، سوبمندی مریم نواز ءِ عوام ترقی ءِ واستہ شپ ءُ روچ محنت ءِ سرا عوام ءِ اعتماد ءِ عکاسی۔ پاکستان ءِ دفتر خارجہ ءَ بھارتی وزیر دفاع سندھ ءِ درگت ءَ بیان ءَ حقیقت ءَ چہ فرار ءُ انتہائی خطرناک ذہنیت ءِ عکاسی قرار داتگ۔ ربالکار دفتر خارجہ ءِ ردا چشیں بیانات میان استمانی قانون، تسلیم شدہ سیمسرانی اور ریاستی وت واکی ءِ خلاف ورزی۔ ءَ گوشتگ، بھارت ءِ شمال مشرقی خطہ ءَ مروچی ہم ریاستی سرپرستی ءَ تشدد، شناختی جبر ءُ محرومی ءِ دیمپانی ایں۔ سی سی پی او پشاور ءِ ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا سئے ارش کنگ بوتگ۔ مرکزی گیٹ ءِ سرا وت کش تراک ءَ چہ تباہ بیتگ۔ آئی ءِ سرا گیٹ ءَ تعینات سئے اہلکار شہید ہم بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ تہی کارانی وزیر محسن نقوی ءَ پشاور ءَ فیڈرل کانسٹیبلری ہیڈ کوارٹر ءِ سرا ارش ترندیں لبزاں ایر جتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، ٹپی کارندہاں جوانیں طبی کمک دیگ بہ بیت۔ مزن وزیر ءَ ٹپی بوتگیں کارندہانی زوت جاندراہ بوگ ءِ بابت ءَ دعا ہم کتگ۔ زیارت ءِ ضلع انتظامیہ ءُ سپیرہ رغا چیک پوسٹ ءَ کاروائی کنگ بوتگ۔ ناشرکارانی مزنیں منصوبہ بے سوب جوڑ کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ پنچ ناشرکار دزگیر کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ زیارت ءِ انتظامیہ ءِ نیمگ ءَ سوبمندیں کاروائی ساڑتگ، گوشتگ پہ وھد ءَ کاروائی ءِ سبب ءَ مزنیں ناشرکاری ویل ءِ پندل بے سوب جوڑ کنگ بوتگ۔ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ چوشیں آپریشن دژمن ءِ بے سوب کنگ ءِ وسیلہ اِنت۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں سارتی ءِ زور گیش بوتگ، گیس ءِ بحران برجاہ اِنت، چریشی ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ پرمان ءُ صوبائی ایپکس کمیٹی ءِ کڈنی ءَ ابید گیس پریشر ہچ وڑیں گہتری نیاتکگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ چیف منسٹر اسکلز ڈویلپمنٹ اوورسیز ایمپلائمنٹ پروگرام مبینہ نارہبندی ءُ شکایت ءِ سرا نوٹس زرتگ، پٹ ءُ پول ءِ پرمان داتگ۔ سرکاری جارانک ءِ ردا پروگرام ءِ نفاذ، پلگاری ءُ نپ چست کنوکیں مردمانی گچین کنگ ءِ بابت ءَ معاملہ چیف منسٹر انسپکشن ٹیم ءِ دست ءَ داتگ۔ قلعہ سیف اللہ ءِ ہندی کمیونٹی ہال دیگ ءِ سرا محکمہ جنگلات ءُ پولیس ءَ کاروائی کتگ۔ افغان اڑیال ءِ شکار کنوکیں چار ملزم دزگیر کتگ۔ کاروائی ءِ نیام ءَ شکار کتگیں جانور ءُ سئے رافل برآمد بوتگ۔